پہلی دفعہ فوٹوگرافرز کو چانس ملا ہے کہ وہ اس گیلری میں آئیں اور اپنی پکچرز کو ڈسپلے کریں، جو اور بڑی اچھی ماشاءاللہ پکچرائزیشن کی ہے۔ وہ کہ ریسورسز کی کمی ہے جو السلام علیکم، منی نام جعفر خالد اور من شمارا وتی یوٹیوب چینل ءِ توکا وش اتک کناں اور مرچی ما ادا اتکگیں کیچ میوزیم ءَ۔ السلام علیکم بھائی، من شمارا مرچی لانچانی بارے کم باز معلومات دیاں، جیسے کہ اے جو شو پیس لانچ ہما بنائینے، ایشاں مردم لوگا خوبصورتی واسطہ ایر کنتے، اور اے جو لانچ ہے، ایشی ماڈل گوشنتے کڈ والا، اور اے شاگیں دار سرا بنیتا، اور اے جو لانچ دگہ دگہ من دیما ایرا آیانی بنائینگا اور ایشی بنائینگا کم فرق ہے، چیا کہ آ یک چورسیں دار ہے اور اے یک یک تختہ ایشی لگتا۔ مئے واڈوی زبان ءَ ایشی ءَ گوشنتے رانگ والا، اور اے یک یک تختہ ایشی توکا لگتا، اور ایشی ءَ تقریباً مارا 10 چہ 12 روچ لگی یک لانچے ءِ بنائینگا، اور ایشی ءِ مختلفیں پرزیاں کسان کسانیں، اے کسان کسانیں پرزاں مارا باز ٹائم دینا بنائینگا، اور کدی کدی ایشاں ما تیار کنگ ءِ ٹائما کم و بچی پرشنتے ہم، ادا ما باز پریشان بئیں اے ٹائما۔ اور ایشی توکا کسانیں بھی لانچ ما بنائینگے، جیسے کہ اے کسان سائز لانچ ہم ایشاں ہم بنائینے کیچن ءِ واسطہ۔ ایشانی علاوہ ما دگہ کیچن وغیرہ ہم بنائینے۔ اور ابتدائی ما وتی لانچانی جیسے کہ اے یک ڈینس ہے، اے ماڈل ءَ پدا ما گوشیں گول بانڈر۔ اور ایشی ڈینس ءَ یک برے بنائینے، یک برے ایشی ءِ گورا ما بریں تیار کنیں، ایشی دیما ریڈی کنیں۔ ہمے رنگا لانچ ءِ توکا لہتے پرزہ ہستیں، مختلفیں نام ءَ من کم شمارا گوشگ لوٹاں۔ جیسے کہ لانچ ءِ دیم ءِ حصہ ایں، اے دارا ما گوشیں فرمیل، اور لانچ ءِ پورے دیم ءِ حصہ ءَ ما گوشیں گور، اور اے جو کنڈ ءِ ظاہر ایں سوراخے، ایشی ءَ گوشنتے ماور کنڈ، ایشی توکا ماور مان بینتے، اور ایشی ءَ گوشنتے بشول، ایشی توکا استیں، اللہ شمارا نیکی بدنتے، ایشی توکا ماہیگ اور برف مان بینتے۔ اور ایشی ءَ گوشنتے انجن روم، ایشی توکا انجن، آپ اور تیل اور راشن وغیرہ سجیں ہمشی توکا، ہمے روم توکا بینتے۔ اے لانچ ءَ گوشنتے گول بانڈر۔ اور لانچانی باز دگہ مختلف نام انت جو انی منی کرا موجود نہ انت۔ ما شمارا اے نام ہم گوشگ لوٹاں۔ کڈ والا، گالیٹ، گول بانڈر اور دگہ کسانے استاں، یدار گوشنتے اور بانگڑا گوشنتے، گوردیم والا، اے وڑے بازیں مختلفیں لانچ استاں۔ شکریہ۔ سنگتاں، من شما میوزیم ءِ توک ءِ درستیں آرٹ من شمارا پیش داشتاں، ڈرا بوتگ، ہرچی فوٹوگرافی بوتا، اے شمارا وارڈروب پیش داشتگاں۔